ہک نظم جیڑھی دا عنوان ہے، ہر شے دا وارث اللہ ہے۔ تے کیڑھا ماݨ پرائیاں میلاں دا، کیڑھا ماݨ پرائے کوٹھاں دا۔ کیڑھا ماݨ پرائیاں میلاں دا، کیڑھا ماݨ پرائے کوٹھاں دا۔ اڄ کہیں دیاں ہن، کل کہیں دیاں ہن، ݙو چار ݙیہاڑے زندگی ہے۔ اڄ کہیں دیاں ہن، کل کہیں دیاں ہن، ݙو چار ݙیہاڑے زندگی ہے۔ گھتی ودا ہیں رولے کرسی دے۔ گھتی ودا ہیں رولے کرسی دے، انج آہدا ہیں توں اے میݙا، انج آہدا ہیں توں او میݙا۔ انج آہدا ہیں توں اے میݙا، انج آہدا ہیں توں او میݙا۔ ساہ آندے ویندے رک ویسن، میݙا یار کھپاݨے مک ویسن۔ ہر شے دا وارث اللہ ہے، ہر شے دا وارث اللہ ہے۔ کیڑھا ماݨ ہے کوٹھیاں کاراں دا، کیڑھا ماݨ ہے سونے چاندی دا۔ کیڑھا ماݨ ہے کوٹھیاں کاراں دا، کیڑھا ماݨ ہے سونے چاندی دا۔ توں بوزکی پا کے ٹردا ہیں، خوشبوآں لا کے ٹردا ہیں۔ توں بوزکی پا کے ٹردا ہیں، خوشبوآں لا کے ٹردا ہیں۔ ودا خان تے ملک سݙاویں توں، انجے وݙیاں ڳلاں کر ٻاہندیں۔ ودا خان تے ملک سݙاویں توں، انجے وݙیاں ڳلاں کر ٻاہندیں۔ نیا چن اوقات جوانی دی۔ نیا چن اوقات جوانی دی، محتاج ہیں ݙو گز لٹھے دا، کل بݨسیں ٻالݨ بٹھے دا۔ محتاج ہیں ݙو گز لٹھے دا، کل بݨسیں ٻالݨ بٹھے دا۔ ہر شے دا وارث اللہ ہے، ہر شے دا وارث اللہ ہے۔ کیڑھا ماݨ پرائے رشتاں دا، کیڑھا ماݨ پرائیاں سنگتاں دا۔ کیڑھا ماݨ پرائے رشتاں دا، کیڑھا ماݨ پرائیاں سنگتاں دا۔ ہر بندہ کاروباری ہے، غرضاں دے سارے رشتے ہن۔ ہر بندہ کاروباری ہے، غرضاں دے سارے رشتے ہن۔ جی آکھو تاں جی تھیندی ہے، ݙٹھی ٻیٹھاں خون قریبی نوں، شالا پووے مار غریبی نوں۔ ہر بندہ کاروباری ہے، غرضاں دے سارے رشتے ہن۔ جی آکھو تاں جی تھیندی ہے، ݙٹھی ٻیٹھاں خون قریبی نوں، شالا پووے مار غریبی نوں۔ ودا پیسہ پیسہ تھیندا ہے، بھاویں جتنا وی سمجھیندا ہے۔ ہر شے دا وارث اللہ ہے، ہر شے دا وارث اللہ ہے۔ بے شک، کیا کہنے، بہت اعلیٰ۔ تے کیڑھا ماݨ ہے کالیاں زلفاں دا، کیڑھا ماݨ ہے سوہݨیاں اکھیاں دا۔ کیڑھا ماݨ ہے کالیاں زلفاں دا، کیڑھا ماݨ ہے سوہݨیاں اکھیاں دا۔ رخسار گلاب دے ورقاں ریت، پلکاں دے جھالر سڑ ویسن۔ رخسار گلاب دے ورقاں ریت، پلکاں دے جھالر سڑ ویسن۔ منہ زور جوانی ڈھل ویسی۔ منہ زور جوانی ڈھل ویسی، گھݨ لڳیا جݙݨ ٻڈھیپے دا، اے خون دی گردش رک ویسی۔ منہ زور جوانی ڈھل ویسی، گھݨ لڳیا جݙݨ ٻڈھیپے دا، اے خون دی گردش رک ویسی۔ ونڄ بݨسیں آخر مٹی دا، توں ہیں جو صابر مٹی دا۔ ہر شے دا وارث اللہ ہے، ہر شے دا وارث اللہ ہے، ہر شے دا وارث اللہ ہے۔ بے شک، کیا کہنے، بہت اعلیٰ۔